الاول لعبنا الحظوظ ديالنا كامله، دخلنا بفريق يعني بنزعه هجوميه واضحه، مهاجمين خلقنا فرص في الشوط الاول، وفريق الجيش ايضا كانت عنده السيتياسيون ديالو، فالمباراه كانت منفتحه صراحه في الشوط الاول على كل الاحتمالات، كانت فرص من جهتنا حنا انفرادين، وكانت فرص واقترابات ديال فريق الجيش الملكي بفضل اللاعبين يعني الكبار اللي عنده. الشوط الثاني طبعا كاين معطل اللي غير ربما السيناريو ديال المباراه ديال الورقه الحمراء، حاولنا اننا نحافظوا على المهاجمين رغم النقص العددي، وهي مخاطره كانت يا اما غتعطينا القدره على التعادل ولا الا اننا نستقبلوا هدف ثاني. ما كانش عندنا اشكال نستقبلوا هدف ثاني، ولكن ما بغيناش نفرطوا في الحظوظ ديالنا في عوده المباراه. يبقى فريق الجيش طبعا غيخلق لك دائما المشاكل في مباراه، نظن انه لاعبين قدموا مباراه محترمه، والمجهود ايضا البدني والذهني كان جيد، فهنيئا. اذا انه اسبوع ولا نهايه اسبوع بدون مباراه صعيبه شويه، ولكن كان عندنا ظرف خاص لان كان عندنا التنقل البركان، ومن ثم التنقل وجدة خلال في وسط الاسبوع باش نلعبوا، فما كانش عندنا القدره انه في نهايه الاسبوع نديروا مباراه وديه، فحاولنا حنا ندبروا المرحله. وتنظنش انه يعني العذر اليوم انه اسبوع ولا نهايه اسبوع بدون مباراه هي السبب، تنظن انه بدنيا كنا في مستوى جيد، عطفا على اللاعب ب10 لاعبين في واحد التوقيت ولا واحد الفتره اللي طويله، تنظن انه اشكال ممكن يكون في مناسبات اخرى، ولكن في مباراه الرجاء مباراه بركان في بدايه المباراه ايضا فرص ضائعه، واليوم طبعا المباراه ديال مع فريق ولا منافس بحال الجيش الملكي كما قلتي خص تستغل بواحد النسبه كبيره الفرص اللي ممكن تحليك الا بغيتي يكون عندك حظوظ انك تاخذ النقاط ديال المباراه. طبعا الجيش سجل بضربه خطا مباشره بامكانيات لاعب اللي تنعرفوها، تبقى هذه هي كره القدم، خص الفترات الجيده ديالك والامكانيات اللي تعطيك المباراه خصك تستغلها، مما تستغلهاش تبقى عرضه يعني انك تستقبل اهداف، فهذا ما كليناش نسمحوا لراسنا ما نكونوش تنافسيين قدر الامكان. عندنا امكانيات معينه، عندنا لاعبين شباب يعني في طور التكوين او استكمال التكوين ديالهم، عندنا ايضا مجموعه من اللاعبين جيدين، فحق مشروع اننا تكون الطموحات ديالنا عاليه. في نهايه الموسم غنديروا الحصيله ونشوفوا توفيقنا في منافسات هاد المنافسين اللي ذكرتي، طبعا اكيد انها فرق يعني واخد علينا واحد الامتياز ديال انهم نافسوا في السنوات الاخيره، انهم حافظوا على التركيبات البشريه ديالهم، ولكن تنعرفوا ان كره القدم على ارضيه الملعب يعني مجال ديال التحدي، والمجموعه الصراحه يعني الاجابه ديالها لحد الان يعني في كل المباريات خصوصا المباريات الكبار كانت جيده، لذلك كما قلتي الطموح مشروع على اننا على الاقل نزاحموا يعني في المراتب الاولى ان شاء الله. C'était un bon match entre deux bonnes équipes. La première mi-temps un peu fermée des deux côtés, peu d'occasions des deux côtés, mais des bonnes choses de notre part quand même, notamment une bonne animation côté gauche chez nous. Chose intéressante aussi sur coup de pied arrêté où on a réussi à avoir quelques occasions de but. Et je pense en deuxième mi-temps, on a eu un moment fort qui est les 20-25 premières minutes de la deuxième mi-temps. On était très, très fort, quoi. Puisque peut-être l'étau s'est un peu desserré chez l'adversaire, il y avait un peu plus d'espace. Ça nous a permis de faire une grosse, je dirais, une grosse vingtaine, 25 minutes, 30 minutes, très intéressante. Où là, on a eu beaucoup d'occasions. Le petit bémol à ce match, bon, bien sûr, très satisfait de la victoire, c'est le plus important, c'est très, très, une victoire très, très, très importante. Mais le petit bémol que je mettrais à la satisfaction générale, c'est plus le dernier quart d'heure où on a eu du mal physiquement. Je pense qu'il y a un petit déficit physique qu'il va falloir combler, même si en ce moment on ne peut pas assez travaillé avec les matchs rapprochés. On a eu du mal le dernier quart d'heure, et surtout le petit point noir du match, c'est de pas faire le break. On doit tuer le match comme vous l'avez vu bien avant, avec un nombre incalculable d'occasions. Voilà, on doit absolument mettre le deuxième pour se mettre à l'abri, parce que le dernier quart d'heure, comme on était un peu moins bien physiquement, ben on aurait pu payer cher et tout peut arriver, quoi. Voilà. Donc, mais globalement, quand même grosse satisfaction. Bon,
au bout de, comment dire, moi j'ai eu que deux entraînements, deux jours seulement pour préparer l'équipe, donc c'était pas évident. Donc c'est vrai que ce match va beaucoup me servir pour avancer dans la connaissance de l'équipe. Donc voilà ce que je peux dire globalement. ما تنساش تشارك في القناة وتفعل الجرس باش يوصلك كل جديد من جريدة العالم 24.